абдумуъмин шарифӣ ҳунарманди кино мебошад. давоми солҳои фаъолияташ дар 15 филм нақш офаридааст. ин дуввумин ё саввумин филми ҳунарманди маҳбуби тоҷик аст ки дар нақши асосӣ бозӣ мекунад. ҳунарманди номдор абдумуъмин шарифӣ бо вуҷуди собиқаи зиёди корӣ доштанаш аз он нигарон аст ки ҳанӯз дар ҷодаи филмофарӣ мумтоз нест, зеро соли 1 ё 2 филми ҳунарӣ офарида мешавад ки барои саҳм гузоштан дар рушди синамои миллӣ кифоягӣ намекунад. ӯ дар филми ҷадиди коргардон Муҳиддин Музаффар нақши асосиро бозӣ кардааст. филм дов ном гирифта тақдири ду рафиқи солҳои 90-умро инъикос мекунад. هیچ کار نکردم و البته هست به این نمی‌شود. ما حالا هیچ کاری نکردم که گویم که من رسالت هنرمندی اقلا کمی اجرا کردم. خدا کند که امکانیت شود که من به این آرزوهای خودم برسم. باز میگم این در برای من بیگانه نبود و خدا کند که همین چیز، همین درد و همون سوزی که در قهرمان و در فیلمنامه بود، خدایی که من اون درست اجرا کرده باشم، درست پیشنهاد کرده داده توانسته باشم با مسئولیت البته کارگردان. فیلم دوی مهیدین مظفر در شهرک وکزل شهر کنیبودان و شهرک نفت‌آباد شهر اسفر ماه می سال 2021 نواربرداری شده است. معنی کلمه دو باشد نبرد بازی در قمار محسوب می‌یابد، یعنی دو قهرمان مرکزی فیلم که با هم دوستانه قرین بودند محض با بلیت لاتاری که قهرمان اساسی فیلم منون به قهار داده بود دشمنی سر میزند. سپس مشکلی های زیاد به دوش منون میافتد و حالت دشمنی و کینه و عداوت قهار رو به بیماری دچار میکند. فیلم دوی که نسوده سوخ سینما انعکاسگر وضع اجتماعی سالهای 90 عصر گذشته میباشد. این چی؟ این دوی توست، بردی توست. اگر بریدی حق حلال خودت. یا کمی دیگری، یا کمی. ما باید بس کنیم. دادا! بس کردن ممکن نیست، میفهمی؟ من حاضرم به فرزندت کمک کنم، اما دزدی نمیکنم. دوره بیچارگی نوامد. آقا فریبگر! تقدیرت آسان کن، بگوی شریکت کیست؟ چرا از من قهر میکنی؟ من باید میرنجیدم. تو میخوایی دایم به من کمک کنی؟ سرونده خلطور شد؟ من نه! محض برای فیلم دو پس از توقف طولانی با وکزل راه آهن کنیبودان قطار بارکش عبارت از 48 قطار با میدان نوار طی 5 شبانه روز وارد شده است. گفته شد که در فیلم 46 معرکه فیلمبرداری و 86 صحنه نوارگیری شده است. در صحنه های فیلم باشد در عموم 5000 نفر آدم اشتراک نمودند. مبلغ صرف شده در فیلم $100,000 ایالات متحده آمریکا را تشکیل داده است که زیاده از 1 میلیون سومونی را در بر میگیرد. قریب 6 ماه مدتی 6 ماه عاقبت این فیلم ساخته شد. خلاصه برای ساخته شدن این فیلم 1.5 سال وقت رفته است. فیلم مذکور در پایگاه تکنیکی مؤسسه دولتی تاجیک فیلم با کامera و دستگاه‌های روشن‌دهنده مخصوص سینمای کسبی نوارگیری شده است. با وجود با سطح بین‌المللی نواربرداری شدن این فیلم دو مشکلی همان زیاد است. مهیدین مظفر و اعظم اکبرов ضمن نشست خبری فیلم دو از نداشتن کینوتئاتر در ولایت حرف زدند. بیان داشتند که کینو این معرفیگر ایدئولوژی مملکت محسوب می‌یابد. اگر چنین باشد پس آن دستگیری و هوسمند گردانیده شود. در اساس گفته‌های بالا مهیدین مظفر لایحه‌ای را با نام سال‌های 2023-2027 سال‌های رشد کینو به عنوان رهبریت مقامات اجرای حکومت دولتی ولایت سوخت پیشنهاد نموده است. میگوید که از مقامات حکومت دولتی خبر خوش را انتظارند. در برابر مهیدین چند تن از روزنامه‌نگاران و کارمندان کینوستودیوی سوخت سینما با یک مضمون یعنی سینمای ملی را دستگیری نماید چنین بیان داشتند. برای همین از این فرصت پرس کنفرانسی سوخت سینما من استفاده برده با محترم رئیس ولایت رجب احمدزاده با تمام متصدیان همین ساحه و علاوه خصوص با سرمایه گذاران و با صاحب کاران وطنی مراجعتا میگویم که با این سگمنتی فرهنگ ملی اهمیت جدی دهند، زیرا فرهنگ های بیگانه امروز روان جوانان ما را جهانبینی جوانان ما را به سوی دیگر کشیده ایستادند و اگر ما خواهیم که در مقابل همین ایدئولوژی های بیگانه بر مقابل فهمش های ناسازگار با منتالیته ملی ما یک مبارزه خاص داشته باشیم
мо бояд дар шаҳрҳои ақаллан дар мадди аввал дар шаҳрҳои бузургтари тоҷикистон пас аз пойтахт бояд ки яктогӣ кинотеатрҳои замонавӣ дошта бошему халос. моро дастгирӣ кунед, муассисаи давлатии сухтсинаморо дастгирӣ кунед, ҳамин тима дастгирӣ кунед. дастгирӣ барои чи аст? дастгирӣ барои як саҳми арзанда гузоштан ба ҳамин синамои миллӣ аст. барои ҳамин дар тамоми давлатҳои дунё кино ин идеологияи миллӣ аст ва дар тамоми кишвари дунё фонди кино ҳаст, фонди рушди кино ҳаст ва бидуни дастгирии ҳукумату давлат айни ҳол бахусус айни ҳол сохтани синамои миллӣ, сохтани филмҳои хуби ватанӣ ва мунтазам ғайриимкон аст. дастандаркорони филми дови муассисаи давлатии суғсинемо ба номи Комил Ёрматов ба он бовар доранд ки филми мазкур барои мардуми кишвар писанд меояд ва толорҳо пур аз мухлисони кино мегардонад. аввалин намоиши филми дов дар шаҳри Хуҷанд санаи 1 ноябри соли равон дар толори қасри ҷавонон дар назар аст. инчунин санаҳои 27-28 октябри соли равон дар кӯхи суруши шаҳри Душанбе, 2 ноябр дар қасри фарҳанги мошинсозони шаҳри Конибодом, 17 октябр дар шаҳри Москва ва 8-12 октябри соли равон дар кинофестивали байналмилалии Пусон ки дар Ҷумҳурии Кореяи Ҷанубӣ баргузор мегардад ба намоиш гузошта мешавад. киностудияи Тоҷик филм аллакай боз се филми кӯтоҳмуддат бо номи охирин соли нав, стресс ва экранро наворгирӣ намудааст. ин филмҳо аз ҳаёти ҳаррӯзаи ҷомеаи муосир гирифта шудааст. абу муъмин шарифи қаҳрамони гузориши мо бо вуҷуди ин ҳама мушкилиҳо ва бурду бохти кино мехоҳад синамои миллӣ рушд кунад ва ӯ дар филмҳои ватанӣ нақшофарӣ дошта бошад. ӯ мегӯяд ки филми дов барояш мактаби нави соҳаи синамо гардед. гузориши Саид Мухтору Саиданвар, Насимҷон Раҳимов барои барномаи иттилоотӣ.